دروت ءُ درہبات شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشے وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ ما لبزانک ءُ رجانک ءِ ارزشت ءُ بستار۔ دوستاں، مرچی مئے سرحال ایں ءُ ما جہد کنیں کہ سرحال ءِ جتا جتا تکاں بگیشینیں، گوں شما ایشی ءَ آشناک بکنائینیں۔ شرپمند، مئے مول ءُ مراد بلوچی لبزانک ءُ شعر، بلوچی ادب، لٹریچر، ایشی ءِ کہ استیں دیمرئی، ایشی ءِ گہبودی ءِ ہاترا کسانیں جہدے کہ ما اے چینل ءِ تہا کہ استیں برجاہ داشتہ۔ ءُ شما دیست کت کن ئے کہ مئے گوستگیں پروگرامانی تہا، گوستگیں مراگشانی تہا ما شاعری ءِ باروا سرجما تران کتہ، بلکہ سیریزے کہ استیں ہستیں اودا شاعری ءِ ہسٹری ایں، چہ عرب شاعری ءَ بگر، فارسی شاعری ءَ بیا، پدا اردو ءَ، بلوچی ءَ۔ شاعری ءِ جتا جتائیں تہر، آئی ءِ کہ استیں صنف ءُ صنعت کہ استیں ما بازیں جاگہ ڈسکس کتگ۔ انچو آزمانک بہ بی، انچو کہ استیں نگدکاری، تنقیدی نبشتانک بہ باں، ما شمئے دیما آورتگ انت۔ جتا جتا کتابانی سرا ہم کہ استیں ما گپ ءُ تران کتہ ءُ بلوچی ہما کتاب کہ چاپ بوتگ انت، آہاناں گوں شما آژنا کنائینتہ۔ ءُ اگاں شما شر چارگ لوٹ ات تہ مئے چینل ءِ تہا برو ئے، جتا جتا کہ استیں پلے لسٹ اودا موجود انت، ہماہاں کہ استیں شما اودا شت کن ئے، ایشاں چارت کت کن ئے۔ دگہ یک دزبندی کہ اگاں شما مئے چینل دنت سبسکرائب نہ کتہ تہ ایشاں الما سبسکرائب بکن ئے، چونکہ مئے یک کسانیں جہدے بلوچی زبان ءِ لٹریچر ءِ دیمرئی ءِ ہاترا وتی بہرشتہ، وتی کہ استیں یک کسانیں ذمہ واری پیلو کنگی ایں، آئی تہا وتی بہر ہوار کنگی۔ ما لوٹیں کہ شما ہم کہ استیں گوں ما ہم کوپگ ءُ ہمراہ بہ بیت تاکہ مئے کار شرتریں وڑیا دیما شت کت بکن۔ ءُ مئے چینل ءَ چو سبسکرائب بکن ات، دوستانی تہا شیئر بکن ات۔ رویں سرحال ءِ نیمگا۔ دوستاں، ما لبزانک ءِ تہا رجانکاری اوں یک ازمے ءُ دنیا ءِ کہ استیں لبزانکانی تہا ایشی ءِ مزنیں یک بستار ءُ ارزشتے۔ ءُ ما شمارا بگوشاں کہ رجانک، ٹرانسلیشن یا ترجمہ یک انچیں ازمے کہ ابید چہ ایشی ءَ گوں دری یا ڈنی زباناں آژناگی ءُ پجاروکی بوت نہ کنت۔ ءُ ایشی ءَ ابید اگاں اے حسابے چارگ بہ بیت، ہچ زبان وتی دیمرئی ءِ جارا جت نہ کنت۔ ما دیست کنیں کہ مزن مزنیں زبان مرچی دیمرئی کتا، آہانی بازیں چیز رجانک بوتگ ءُ مئے کرا اتکگ۔ ءُ رجانک کہ استیں، ٹرانسلیشن ہما زانشت ایں کہ یک راجے دومی راج ءِ علم ءُ زانشت، آئی ءِ نیک راہ، لیکہ، راجمان، چاگردی چست ءُ ایر، راجمانی سر ءُ پر ءُ ایدگہ چیزاں چہ آژناگ ءُ سرپدی مارا دنت ءُ ما چہ آئی ءَ سرپد بوت۔ ءُ رجانک ءِ باروا، مطلب، اے ازم ءِ زانوگراں وتی ہیال ءُ لیکہ جتا جتائیں وڑا درشان کتگ انت۔ یکے گوشگ انت کہ یک ساچشتے ءَ، یک تخلیقے ءَ، یک کریئیشنے ءَ من دگہ زبانے ءِ تہا ترینگ ءَ رجانک گوشنت۔ اے یک سمپلیں کسے، ایشی ءِ مانا ءُ بزانتی سواری۔ باز ءِ گوشگ انت کہ یک متن یا ٹیکسٹ ءَ را من دگہ زبانے ءَ برگ ءُ سر کنگ ءِ نام رجانک انت۔ ءُ لہتے ءِ اے ہم گوشگ انت، بچار جتا جتا کہ استیں لیکہ۔ لہتے ءِ گوشگ انت کہ یک زانشتی ءُ لبزانکی جوڑشت ءَ یک کالبے ءَ چہ دومی کالبے ءِ تہا ایر گیجگ ءِ نام رجانک انت۔ ءُ رجانک ءِ باروا وڑ وڑیں گپ جنگ بوتگ۔ بلے سجہیں گپاں ابید بہ کنئے، یک جاگہ بہ کنئے، اے گپاں ہر کس زانت ءُ پہمیت کہ رجانک کاری ارزانیں کارے نہ انت۔ اے ہر کس ءَ گوں بوت نہ کنت۔ گوشنت کہ یک انچیں کارے کہ ایشی ءِ تہا رجانکار ءَ وتارا نبشتہ کار ءُ ساچشت ءِ میان ءَ رجانکار وتا دور کنت۔ بزاں نبشتہ کار گوست ءِ تواراں وتی عہد ءِ تہا ہوار کنت، بلے وتا نیام ءَ نیاریت۔ ءُ رجانکاری ءِ ازم ءِ باروا اے ہم گوشگ بیت کہ یک ازمگر، گشندہ ءُ سازندہ ءِ نبشتگیں رداں توار یا اشارگی ءَ مان گیجیت ءُ ہمے وڑا رجانکار اوں نبشتگیں ساچشت ءَ یک نوکیں پوشاکے گورا دنت ءُ ایشی ءِ دروشم ءَ بدل کنت ءُ ایشی ءِ تہا یک نوکیں ارواہے مان کنت۔ بزاں ساچشت ءِ تہا اصل ساچشت ءِ اندری رنگ، دروشم ءُ داب ءَ برجاہ داران ءَ آئی ءَ دگہ زبانے ءِ کالبے ءِ تہا مان گیجیت۔ آئی یک نوکیں رنگے بکشیت۔ اے باز گرانیں کارے۔ رجانک ءِ باروا یک نبشتہ کارے نبشتہ کنت۔ آ گوشیت کہ جوانیں رجانک، ٹرانسلیشن یا ترجمہ ہما انت کہ اگاں اصل ٹیکسٹ یا متن دیم پہ دیم کنگ مہ بیت اوں، پہ جوانی ءَ وانگ بہ بیت۔ اگاں تو اصل ہما کہ ٹیکسٹ ءَ دیم پہ دیم مہ کن ئے، ہم تو ایشی ءَ سرپد بہ بئے و بزان ئے۔ و رجانک ءِ سوبمندی ءِ راز اش انت کہ آ چہ اصل ساچشت ءَ گیشتر دلکش و واناک بہ بیت۔ و گوں وانگ ءَ وانوک کہ ایشی ءَ وہدے وانگ ءَ ایں، اے مہ ماریت کہ اے رجانک، اے ٹرانسلیشن، اے ترجمہ اے۔ یک نامداریں رجانکارے پروفیسر عبدالرؤف آ نبشتہ کنت کہ آئی ءِ مطلب گوشگ ایں، Translation is like a young girl, a faithful, not beautiful. If beautiful, not faithful. رجانک ءِ سوبمندی و دلکشی ءِ برجم دارگ ءِ ہاترا المی انت کہ آئی ءِ تہی مطلب و مقصد وتی اصل دروشم ءَ آ کسیں برجاہ بہ مانیت۔ بلے اگاں لس وڑ ءَ چارگ بہ بیت، عام وڑ ءَ چارگ بہ بیت، تہ چو وش گندگ نہ بیت۔ ایشی ءِ مستریں درور پاولو کوئلو ءِ گدار الکیمسٹ انت کہ شما درستاں ونت۔ انوں ہمے رجانک بوتگ بلوچی ءِ تہا، نثار احمد ءَ و سعید ساحل ءَ ہم رجانک کتگ، فدا احمد ءَ کتگ۔ و اے کسے اردو ءَ بازیں، اردو ءُ دگہ بازیں زباناں کہ استیں اے الکیمسٹ رجانک کنگ بوتگ۔ ما شما شپ بوان ایں، شما شپ بوان ایں، پدا ہمے اردو ءَ اشاں گوں انگریزی ءَ کسے دیم پہ دیم بکنے تو مردم سر چکر ریت۔ ابید چہ کہ استیں یک دو پبلشراں چونکہ آکسفورڈ ءِ وڑیں ادارہاں آئی رجانک کتگ، پدا چاپ کتگ کہ مردماں کسے وانگ پرمائے۔ بعضی جاگہ کہ استیں ردانی رد کہ استیں، گال ردانی جند کہ استیں گار ءَ مان نہ۔ بلے اگاں ما بلوچی نیمگ ءَ چاریں کہ بلوچی ءِ نبشتہی قد و بالاد ءِ عمر ایدگہ زبانانی ردا چونکہ اردو انت، مئے کر و کش ءِ زبان انت، بلوچی عمر انچو نہ انت۔ بلے کسانیں مدت ءِ تہا لہتے انچیں کار کہ بوتگ انت، آ پہ زبان و لبزانک ءِ دیمروی ءِ ہاترا جوانیں دلبڈی ءِ توشگ بوت کنت۔ بلے ایشی ءِ تہا ڈنی مردمانی آہگ و رجانکاری ءِ تکا دیما برگا یک مزنیں کردے کہ گوستگیں زمانگا آہاں کہ استیں اے پڑا کار کتگ۔ پہ درورا 920 ءِ زمانگا کہ ما چاریں چہ لاہور ءَ یک مشنری گلے ءَ کہ استیں اے یو این ءَ ماں بلوچی ءَ رجانک کنائیں۔ چاپ کت و ماں بلوچی ہند و دمگاں شرا بہر و بانگ کت۔ اے 920 ءِ زمانگ ءَ۔ بلے اے کار چو تگبازی ءِ یک مقابلہ ءِ رنگ ءَ دیما ات۔ ایشی ءِ پدکرد ءَ یا رد عمل ءَ دو واجکاراں کہ نام اش مولوی محمد افضل درخانی و مولوی عبدالکریم اتنت۔ ایشانی یک مزنیں کردارے کہ ایشاں رجانک ءِ کار دیما برت۔ انچو گوشنت کہ ایشاں صدانی کساس ءَ کتاب چاپ کتگ۔ ایشاں چہ پیسر بزاں 1876 ءِ زمانگ ءَ ماں ڈاڈر ءَ حضور بخش نامیں مردے ءَ مکتبہ درخانی ءِ نام ءَ یک ادارگے جوڑ کت۔ ہمے ادارہ بلکیں صدانی حساب ءَ کتابک جوڑ کتگ کہ اے کتاب گوں اسلام ءِ نیکراہ ءِ دیمرئی ءَ بلاہیں کردے، مطلب بلوچی ءِ پڑا، رجانکاری ءِ پڑا اشانی بلاہیں کردے۔ و مولوی حضور بخش ءَ چوناہا چہ 906 ءِ زمانگ ءَ، بزاں ایشی ءَ چہ پیسر قرآن شریف ءِ ماں بلوچی ءَ رجانک بندات کتگ ات۔ وہدے کہ اے واجہاں دیست کہ مشینری کہ است رجانک ءِ کار ءَ دیما بران انت، روچ پہ روچ آہانی کار دیما ودان انت، و تا آہاں ایشی ءَ چارت و پدا کہ است وتی رجانکاری ءِ گامگیج کہ است دیما برت۔ و انچو گوشنت کہ واجہ مولوی حضور بخش ءَ گوں مولوی عبدالکریم ءَ کساس 300 ءَ چہ برز دینی جتا جتائیں سرحالانی سرا بکلیٹ یا کتابک و کتاب رجانک کت و شنگ و تالان کتاں۔ بلے کسے اے وہدا آہانی شاید کسے نمونگ دست بہ کپاں، بلے منی ہیالا نیست۔ ما گوشت کنیں کہ بلوچی ءِ رجانک ءِ کار بندات ءَ، بنداتی زمانگ ءَ آ کستیں مکتبہ درکانی ءَ کت۔ ما کہ وتی لبزانک، بزاں بلوچی لبزانک ءِ ردانک ءِ نیمگ ءَ رویں، نگاہ شانگ دیں، تہ ما گوشت کنیں کہ آس کن آزمانک کہ مرچی مئے آزمانک یا آزمانک مرچی مئے لبزانک ءِ تہا پہ جوان وتی جوانیں جاہ و مقامی ءَ سر بوتگ، آئی ءِ دیمرئی ءَ رجانک ءِ بلائیں کردے است انت۔ اے ردا واجہ مولانا خیر محمد ندوی ءِ ماہتاک ات اومان، 1950 ءِ زمانگ ءَ، و لالا غلام محمد شاہوانی ءِ ہپتگی تاک ات نوائے وطن، اے 953 ءَ در کیت۔ اے واجہانی کسے ستا کرزیں کردے ات رجانک ءِ حوالہ۔ آزمانک ءَ انگت ءَ ہما زمانگ ءَ کمے دست و پاد کستیں جت۔ ہمے رجانک ءِ برکت ءَ کہ دری آزمانک کسے رجانک کنگ بنت۔ مرچی گوں جتاہیں رنگ و تہراں دیما آہان انت ہمے آزمانک۔ بلے گدار کہ ہما زمانگ ءَ ہاسیں رنگے ءَ رجانک نہ بوتگ ات۔ مطلب چونکہ گدار ءِ رجانک کنگ ءَ مزنیں وہدے لوٹتگ ات۔ و اینچو باز ماں بلوچی لبزانک ءَ آژناگ نہ بوت گدار۔ و چوناہا کستیں گدار ءِ رجانک ءِ کار ماں بلوچی لبزانک ءَ چہ 967 ءَ بندات بوتگ۔ بلے 970 ءِ زمانگ ءَ اگاں ما چاریں، حکیم بلوچ ءِ رد و بند داتگیں رجانکانی کتاب گچین آزمانک چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت کہ اے کتاب ءِ تہا دنیا ءِ دگہ دگہ زبانانی نامی آزمانکار چو کہ میکسم گورکی، ژان پال سارتر، انتونی چیخوف، ولیم سرائن، ماہم سمرسٹ، کرشن چندر، قاضی نظر الاسلام، و ایشانی کستیں آزمانک واجہ عبداللہ جان جمالدینی، عبدالصمد امیری، واجہ غوث بخش صابر، نعمت اللہ گچکی، نسیم دشتی، حکیم بلوچ، کریم دشتی، مراد ساحر و اے دگراں کستیں ہی رجانک کتگ اتاں۔ و پدا اے کستیں ہما زمانگ ءَ ہمے کہ تاک و ماہتاک اتاں، تو چاپ بوتگ اتاں۔ و پدا کستیں ما گندیں کہ 973 ءِ زمانگ ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ غوث بخش صابر ءِ رجانک کتگیں دری آزمانکانی کتاب ملگزار دیما کیت۔ اے باز کستیں سری دور ءِ باز جوانیں کتابے کہ ایشی تہا اردو، سندھی، بنگالی، پنجابی، براہوئی و کشمیری آزمانک ہوار اتاں۔ اے رجانک کنگ بوتگ اتاں۔ محمد حسین عنقا ءِ رجانک کتگیں گلستان سعدی، ڈاکٹر فضل خالق ءِ میان استمانی شاعرانی پربندانی بلوچی بدل، بزاں رجانک گچین، یوریپیڈیز ءِ میڈیا، نکولو میکیاویلی ءِ بادشاہ، ہمے رنگ ءَ ڈاکٹر بیزن صبا ءِ میان استمانی آزمانکانی گچین رجانک، سچکان، امام بخش امام ءِ رابندر ناتھ ٹیگور ءِ گیتانجلی، حکیم بلوچ ءِ والٹیئر ءِ کاندیت و اے آر داد ءِ ارسطو بوتیکا و ازرا پاؤنڈ ءِ شعری سفر انچیں کار انت کہ راجدپتر ءِ تاکدیماں دائما اے کسیں نمیرانیں کار لیکگ بیت۔ چریشی ءَ پد ڈاکٹر علی دوست، بیزن صبا و ایدگہ نبشتہ کاراں بازیں کتابے رجانک کتگ۔ و پرے زوتاں کہ رجانک کتگیں گداراں ما چاریں، ملا اسماعیل گل آباد ءِ ہم ورناہانی کرد ستا کرزی۔ و اے زمانگ ءَ کارلوس فیوشن ءِ گدار جوان، اے کستیں اے آر داد ءَ رجانک کتگ۔ اومر ءِ اوڈیسی، اوڈیسی کستیں رجانکار پدا آمدی باز جوانیں کستیں کتابے۔ و گنگدامانی واڑ کستیں یک برے واجہ ڈاکٹر علی دوست ءَ کستیں رجانک کتگ۔ پدا صدیق صلاح ءَ ہم رجانک کتگ۔ و رجانک ءِ حوالہ شرف شاد ءِ ہم کار کستیں ستا کرزاں۔ ڈیویل ڈیفوری ءِ زندگی لوٹانی چکاس جمال بلوچ ءِ کستیں رجانکیں۔ چارلس بودلیئر ءِ کماراں بہ بے، اے آر داد ءَ رجانک کتا۔ اپریکی گیدی قصہانی ای بازیں اہمیں کارے، مرگ ءِ قصہ، اے علی گوہر ءِ کسے رجانکیں۔ او ایوان ترگیف ءِ مرادانی بام، مسرور شاد ءِ رجانکیں۔ البیر کامیو ءِ زوال، شرف شاد ءِ رجانکیں۔ انتون چیخوف ءِ وارڈ نمبر 6، وارڈ نمبر 6، اے ہم شرف شاد ءِ رجانکیں۔ رجانک ءِ پڑا شرف شاد ءِ بازیں کاراں کہ ستا کرزاں۔ جارج بورکیس ءِ رجانک استیں، آ ہم کنگ بوتگ ات، یک حسابے ہم یک لبزانکی جوانیں کارے و اشانی کہ استیں وانگ، اے وانگ کرزانی کتاب۔ و اے پہ زبان ءِ دیمرئی ءَ اشانی یک جوانیں کردے بوت کنت۔ و رجانکاری ءِ تہا لبزانکی رجانکاری وت یک جتائیں مزنیں ارزشے داری۔ و لبزانکی رجانکانی تہا لبزانکی چست و ایر و لبزانک ءِ بستار ءِ جوانیں وڑیا ہیال دارگ بیت۔ در لبزانکی رجانکاری ءِ تہا اصل ساچشت وتی ہاسیں کہ استیں مانا و بزانتا گار و ہندیم کنت و وتی ہما اثرا کوردیم کنت۔ در لبزانک بزاں سائنس و اے دگہ چیز کہ استیں ہستاں، آہانی متن کہ استیں رجانک کنگ بنت۔ وہدے کہ لبزانکی رجانک وتی اصل ٹیکسٹ ءِ آس و معینیں مانا و بزانت ءِ دئیگا ابید زندگ مانیت۔ اے حساب ءَ اگاں چارگ بہ بیت تہ لبزانکی ساچشتانی رجانک، آنی ٹرانسلیشن، آنی ترجمہ چہ اے دگہ تہر ءِ ساچشتاں گیشتر گرانتر بیت، بلے زیبدار و دلکش بیت۔ و لبزانکی ساچشت ءِ رجانکاری ءِ وہدا لبزانی اندری مانا و بزانت ءِ زانگ ءَ ابید مردم ءَ دودمانی پد و پیش ہوں چارگی انت، تہذیبی پد و پیش ہوں چارگی انت کہ ہمے چاگرد ءِ تہا ہمے ساچشت ساچگ بوتگ، نبشتہ کنگ۔ لبزانکی رجانکاری ءِ تہا چہ ردانک ءَ گیش لچہ ءِ رجانک کنگ یا شعر ءِ رجانک کنگ، نظم ءِ رجانک کنگ گرانتر انت۔ اے باز سکیں گرانیں کارے۔ ٹرانسلیشن بندرا کہ استیں یک لاطینی زبان ءِ لبزے۔ اگاں ما شمارا ایشی بابت ءَ گوشاں، ایشی ءِ کہ استیں مانا و بزانت یک جاگہے ءَ چہ دگہ جاگہے ءَ برگ، آ دست ءَ برگ، کور ءِ آ دست ءَ برگ، انچو نہ گوشاں۔ عربی و فارسی و اردو ءِ لبز بلداں ایشی ءِ مانا و بزانت کہ استیں اودا نبشتہ ایں، نقل کلام، تفسیر و تعبیر، دیباچہ و دگہ مردمے ءِ بیان، احوال یا آئی ءِ بابت ءَ تران۔ لبز ترجمہ، اگاں ما ایشی ءَ چاریں، ما فارسی و اردو ءِ تہا چہ عربی ءَ اتکگ۔ اے ترجمہ ءِ لبز کہ است، اے عربی ءِ لبز انت۔ اے فارسی ءِ یا عربی ءِ وتی نہ انت۔ مرچیگیں حد ءَ روا و رسانک ءِ گیشی ءِ سوب ءَ دنیا ءِ جتا جتائیں زبانانی تہا یک حسابے ءَ یک نزیکی ودی بوتگ۔ زبان یکے دومی ءَ چہ نزیک اتکگ انت۔ چہ دگہ لبزانکاں پائدگ چست کنگ ءِ یک وسیلگے آ کہ استیں رجانک، ٹرانسلیشن، ترجمہ۔ زبان ءِ دیمروی و ردوم ءَ ہم رجانک ءِ مزنیں کردے۔ ما استیں وہدا ما اگاں اردو ءِ دیمروی ءَ گندیں، تہ رجانک ءِ پڑا محمد حسین آزاد، دگہ لہتیں نام چو کہ سر عبدالقادر، عبدالعلیم شرر، ہادی رسوا، سجاد حیدر یلدرم، پریم چند، حسرت موہانی، ظفر علی خان، رتن ناتھ سرشار، مولوی عبدالحق، عزیز لکھنوی، تلوک چند محروم، منشی عنایت اللہ، نادر کوروی، و دگہ حافظ محمود شیرانی، مخمور جالندھری، و میرا جی، مزنیں لڑے، سعادت حسن منٹو، نون میم راشد، علی سردار جعفری، فیض احمد فیض، و اختر حسین رائے پوری، محمد حسن عسکری، و دگہ کہ ڈاکٹر جمیل جالبی، انتظار حسین، فہیم اعظمی، قرۃ العین حیدر و کشور ناہید ءَ ابید۔ اگاں ما اردو ءِ پڑا بچاریں، چریشاں ابید اے پڑا نوکیں عہد ءِ نامی ئیں نبشتہ کاراں کہ آہاں رجانک کتگ، اجمل کمال، ضمیر احمد، کاشف رضا، آصف فرخی، حسن عابدی و اے دگرانی دگہ بازیں یک استیں نام ستا کرز۔ آصف فرخی ءِ بلائیں کردے کہ استیں اردو ءِ رجانک ءِ پڑا کہ آہاں دری زبانانی نکان ماں اردو ءَ رجانک کتگ انت و اردو ءَ را کہ استیں پوزے مرچی دیما داتگ۔ اے مرچی زمانگ ءِ گپ ءَ۔ چرے گپ ءَ لبزانک ءِ ہمک وانوک سرپد انت کہ چہ انگریزی ءَ ماں اردو ءَ رجانک ءِ برکت ءَ اردو زبان ءِ تہا بازیں نوکیں بدلی و چست و ہیرے ودی بوتگ۔ زانشی، سائنسی و شعر و لبزانک ءِ پڑا نوکیں تب و میل ودی بوتگ انت۔ اے درست ہمے رجانک ءِ، ٹرانسلیشن ءِ، ترجمہ ءِ برکت انت۔ او مرچی ما گندگ ءَ ایں کہ دنیا ءِ کساس ہمک مزنیں کہ استیں زبان ءِ رجانک کنگ ءِ ہاترا مرچی باندا آن لائن کہ استیں سافٹ ویئر مارا چہ انٹرنیٹ ءَ کہ استیں دست کپاں۔ او شریں گپے کہ گوگل ءَ ہم کہ استیں بلوچی وتی اے لڑا کہ استیں ہوار کتگ و یک حدیا تاں اے مردم ءَ کمک اوں کت کناں۔ بلے سرجمیں وڑیا اناں، مطلب مردم سرجمیں وڑیا اشانی نیمگا مچاریت کہ اے لبز بہ لبز شریں وڑیا تر رجانک کناں تاں۔ و کمپیوٹر رجانکاری پمیشکا جوانیں آسرے ءَ دنیگا سر نہ بوتگ کہ زبان اگاں ما گپا جنیں، اے دو و دو چار ءِ وڑا حساب ءِ فارمولہ ئے نہ انت۔ چوشیں حساب و کتابی میدان ءَ کمپیوٹر وتی کار ءَ کنت۔ کمپیوٹر وتی ذمہ واری ءَ آ پیلو کنت، بلے رجانکاری ءِ وہدا مردم ءَ گوں دو تہرے نکان ءَ کار کپیت۔ دو تہرے کہ استیں مواد ءَ کار کپیت۔ یکے لس و سادگیں ردانک و دومی لیکہی، لبزانکی، دودمانی و راجدپتری پژدر داروکیں ردانکی نکان مواد۔ و لبزانکی ساچشتانی تہا مانا و بزانت باز وہدا لس و سادگ و پدریں وڑیا نہ بنت۔ آہانی مانا باز اندیم بنت، تہ متب بنت۔ چوشیں جاگہ کمپیوٹر وتی دستاں چست کنت کہ اے گوں منا نہ بیت۔ کمپیوٹر کت نہ کنت۔ بلے پدا ہوں روچ پہ روچ کمپیوٹر سائنس ءِ دنیا ءَ ما گندگا ایں کہ نوک نوکیں سافٹ ویئرانی آہگ اے گپ ءِ پدرائی ءَ کنت کہ ماں دنیا ءِ تہا، ماں جہان ءِ تہا رجانک ءِ ارزشت و بستار روچ پہ روچ گیش بوان انت۔ و ہمے ارزشت ءَ بلوچی اکیڈمی زانگ ءَ انت و وتی کار ءَ دیما بران انت۔ و دنیا ءِ تگبازی ءِ تہا ضلورت اے گپ ءِ گیں، لوٹ اے گپ ءِ گیں کہ ماں بلوچی ءِ تہا رجانکاری ءِ گامگیج تیزتر کنگ بہ۔ و باید انت کہ مرچی ملا فاضل، ملا قاسم، شے شولان، سید ہاشمی، عطا شاد، کریم دشتی، بشیر بیدار، مراد ساحر، منیر مومن، اے آر داد و بلوچی ءِ ایدگہ جوانیں نبشتہ کار ماں انگریزی، عربی، فارسی و اردو و ایدگہ زباناں کہ استیں آہانی نکان، آہانی کتاب، آہانی آزمانک، آہانی شاعری، آہانی ناول، گدار، آ کہ استیں رجانک کنگ بہ بنت و دیما آرگ بہ بنت۔ و اے پڑا ما گندگا کہ لہتے وہد انت کہ I T ءِ پڑا، ٹیکنالوجی ءِ پڑا، کمپیوٹر ءِ پڑا بلوچی اکیڈمی یک جوانیں کردے پیلو کنگا انت و آ کہ استیں جتا جتا سافٹ ویئرزانی سرا کارا انت، جتا جتا پروگرامانی سرا کارا انت کہ اے ہما کاراں کہ اے استیں وہدا زمانگا کہ استیں اے آہانی لوٹ انت۔ و ہما مردم کہ بلوچی ءَ زانگ لوٹاں، ہما کہ دری ملکاں نشتگاں، بازیں زہگاں کہ آہاں وتی زبان کہ استیں بیہال کتگ، تو اے رجانک ءِ وسیلگا آ وتی زبان ءَ، وتی دود ربیدگا بازیں چیزاں سرپد بیت کناں۔ شرمنداں کمنٹس باکس ءِ تہا وتی دریں ہیال لیکہاں الما نبشتہ بکن۔ تا آؤکیں مراگشا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی آوند ءِ میار باہوٹ انت۔ History maker Balochi.